السلام عليكم الإخوان، بونجور توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا نشوفو الكينتي نتاع لو 25/05/2021 اللي غيكون ماغدي مع 12 قلق صمايم التوقيت المغربي. دونك 1600 مترو في التيران اللي هو الكومبينغ رينيون ان كورس 3. قبل ما نشوفو الكينتي نتاع غدا، بالنسبه نتاع البارح راه بارطاجيتو معاكم، ديال اليوم باقي كاع ما شفتو. دونك غادي نبارطاجي معاكم بعض الجمليات نتاع البارح في الطيران اللي هو اوتوي. دونك هادي وقيلا ديجا بارطاجيتها معاكم 2/8، عطيتها الجروب اون لي كاين تي في برا كيلعبو هما دي فوا، انا لعبتها 3 فوا عطات 216. دونك بور دي فوا راه باين شحال. هنا ان دويت جات فيها دويت دارت 72 درهم في رينيون 4 كورس 2. هنا رينيون 4 كورس 3 عطيتهم ان 6، دونك جات ان 6 دارت 84 درهم بور دي فوا راه 840 درهم بصحة جروب اون لي كاين تي فيب. هنا 4 5 في رينيون ان كورس 7 ملعوبة هنا 3 فوا في 2 فوا، دونك 5 فوا لعبتها انا. بالنسبه للناس نتاع جروب اون لي كاين تي فيب راه كاين اللي لعبها 15 فوا، وكاين اللي لعبها ب 180، كاين اللي لعبها 30 فوا، وكاين اللي لعبها حتى 100 فوا. دونك كورسا كانت عريانه. هنا في رينيون 4 كورس 5 عطيناهم 1 2 3، دونك جات 1 2 3 لعبتها مره واحده وهما لعبوها 10 فوا. كاين اللي كيلعبها بليس كل وجدو بالنسبه للناس تاع جروب اون لي كاين تي في. بالنسبه النهار تاع البارح مشى، ديال اليوم باقي حتى لغدا ونبارطاجيه معاكم. دونك اون كومونس نوتر كينتي دو demain avec le numéro 1, c'est Electroscope. Donc l'entraîneur de Miel, le driver d'Aguin. دونك لا كورد 14 اونغر دو 3 ans 59 كيلوغرام تاع الثقل. لا كورس راه تري اوفيرت واعره بزاف لان فيها لي 3 ans شي مجاري ماشي مي غنعطيوكم على حساب العلم ديالنا وصافي. Donc le numéro 1, deuxième, premier, deuxième, 11e, pour moi c'est mort. كاتب عليه premier handicap، donc كلشي راه تقريبا premier handicap sauf بعض الخيول اللي تم الاختيار ديالو. Et on continue avec le numéro 2, c'est l'entraîneur c'est Momarasa, l'entraîneur Roho, le driver Christophe Somio, la corde 3 mal de 3 ans 58 kg تاع الثقل. دونك كيبقى عنده deuxième, premier, deuxième et cinquième. pour moi كيبقى غالب الويت، دونك غادي ناخدو لكم كفافوري مرشح لو نيميرو 2. Et on continue avec le numéro 3, c'est Toror de Mist, la corde 12, femelle de 3 ans 58 kg تاع الثقل. دونك l'entraîneur بار بيديت، لو درايفر باسكي، ساتيام تروازيام اي كاتريام. كيبقى براني على الكاتيجوري نتاع غدا. بالنسبه لي انا ما غاديش نقتلو في خطره وغادي ناخدو لكم هنا ك attention le numéro 3. Et on continue avec le numéro 4, c'est Mystery, l'entraîneur Jean-Pierre Gauvin, le driver Viomel, la corde 5, longueur de 3 ans 57 kg تاع الثقل. دونك عنده premier, 6e, 3e, 5e et 6e في لا ميزيك نتاعو. بور موا هاد الكات كتبقى عليه واحد علامات استفهام كبيره، ما جاري مع حتى شي عاود في الكينتين تاع غدا. مي بور موا ما غاديش نقتلو في خطره وغادي ناخدو لكم هنا كطوكار على حساب لونترينور ديالو لو نيميرو 4. Et on continue avec le numéro 5, c'est Nerokas, donc l'entraîneur Grafar, le driver Jorniak, la corde 4 57 kg ونص نتاع الثقل، longueur de 3 ans كيبقى. دونك عنده دوزيام كاتريام 6e في لا ميزيك نتاعو. غدا بروميي هانديكاب نتاعو
على حساب l'entraîneur ديالو والمزايا والخصائص ديالو. pour moi demain راه c'est un outsider. donc le numéro 5 c'est un outsider. Et on continue avec le numéro 6, c'est Akami. Donc l'entraîneur de Miel, le driver Alex Russell, la corde 13, 57 kg تاع الثقل. 8e premier, 2e, 6e, 5e et 9e في لا ميزيك نتاعو. دونك بالنسبة لي هاد 6 كيبقى خاسر مع 12 وضارب ال 14. pour moi demain راه c'est mort. Et on continue avec le numéro 7, c'est Summer Flay. Donc l'entraîneur Dopon Fahmel, le driver le maître, la corde de Femila de 3 ans, 57 kg تاع الثقل. pour moi de 5e, 2e, 4e, 3e في لا ميزيك نتاعو. كيبقى خاسر مع 13 و 10 وجاي من الاري كلامي. مي ما غاديش نقتلو في خطرة وغادي ناخدو لكم هنا ك attention le numéro 7. Et on continue avec le numéro 8, c'est Ser Sparkalot. Donc l'entraîneur Neige, le driver Hardwin, la corde 15, mal de 3 ans, 57 kg نتاع الثقل. 5e, 3e, 1er, 6e, 3e et 6e. pour moi هاد الويت كيبقى ضاربو 2 اللي خديناه كفافوري وهو ضارب 16. دونك على هاديك الغلبة اللي غلب 16 غادي ناخدو لكم هنا ك outsider. Et on continue avec le numéro 9, c'est Madison Avoni. Donc femelle de 3 ans, 57 kg تاع الثقل. l'entraîneur Jean-Philippe Desbois, le driver Mikhail Barzolona. تبقى عنده premier, 6e, 6e, 5e. صراحة عاود ممتاز مي لا كورد 16 راه صعيبة شوية. pour moi هاد 9 كيبقى غالب 6. دونك غادي ناخدو لكم هنا ك توكار le numéro 9. Et on continue avec le numéro 10, c'est Normandie Biche. Donc l'entraîneur Ferland, le driver OG, 6e, 4e, 4e, 3e, 4e, 2e, 3e. pour moi هاد 10 راه في لا كورد 8, 56 كيلوغرام تاع اونس نتاع الثقل. مال دو 3 ans كيبقى ضاربو السات لي خديناه ك اتونسيون وهو غالب. دونك خاسر مع السات خصو يبقى نيت في اتونسيون حدا السات. دونك هنا غنزيدو 10 ك attention le numéro 10 attention. Et on continue avec le numéro 11, c'est Prince des Champs, l'entraîneur Mengesmel, le driver Smayo, on garde 3 ans, 56 kg نتاع الثقل. la corde 6, 4e, 2e, 7e, 1er, 2e, 2e et 3e. pour moi le numéro 11 خاسر مع ال 14. donc c'est mort. Et on continue avec le numéro 12, c'est Sainte Fiacre, la corde 11, 56 kg تاع الثقل. mal de 3 ans, l'entraîneur Weber, le driver Pouchin. كتبقى عنده 9e, 6e et 1er في لا ميزيك نتاعو. مالغري هنا كنشوفوه ضارب 6 راه سي مور واو كاتيجوري نتاع 6. Et on continue avec le numéro 13, c'est Reponette, la corde 10 عنده غدا 56 كيلوغرام تاع الثقل. femelle de 3 ans. donc l'entraîneur Watil, le driver Théo Bachelo. كتبقى عنده 3e, 5e, 1er في لا ميزيك نتاعو. دونك بالنسبة لي هاد 13 راه كيبقى ضارب السات اللي خديناه ك اتونسيون. donc pour moi c'est un favori demain اللي جاي ضارب على الكورس نتاعو. Et on continue avec le numéro 4, c'est Chica Energica. donc l'entraîneur Gonzalez, le driver Berto.
برومي سانكيام ويتيام كاتريام دوزيام في لاميزيك نتاعو. غادي في لاكورد ناف 55 كيلوغرام اونس نتاع الثقل كيبقى فيميلا دو 3 دونك بور موا انا كنشوفو خاسر مع 6 وضارب ال11. غادي نخلطو على رباعتو ال11 و 6 وغادي نقتلو هنايا دونك سي مور. Et on continue avec le numéro 15, c'est Kaliska. Donc l'entraîneur Faber, le driver Maxime Guillon, la corde 7 عنده غدا 55 كيلوغرام اونس نتاع الثقل. كتبقى عنده فيميلا دو 3 كتبقى عندها تروازيام سانكيام كاتريام في لاميزيك نتاعها سيزيام تروازيام ويتيام اي دوزيام. دونك بور موا هذا خاسر مع كيبقى خاسر مع 6 مي في 1300 متر. غدا راه عندنا 1600 متر و ضارب 16. دونك بور موا هاد العود نتاع فابر غادي ناخدو لكم هنا ك اوتسايدر لو نيميرو 15. Donc le numéro 15 c'est un outsider pour moi. Et on continue et termine notre quintet avec le numéro 16, c'est Noble Amber, la corde 1 55 kg ونص نتاع الثقل. Donc pour moi هاد العود يمشي في لا كورد 1. لونترينور نتاعو غادبين واحد لونترينور لي مزيان. لو درايفر ديميرو خفيف في البوا مي هنا راه بزاف العودة اللي خفاف دونك لي 3 ما كيتقلوهمش بزاف صوف نيميرو 1 2 و 3 شويه مي نيميرو 1 اللي غادي تقيل شويه في البوا. دونك هنا كتبقى عنده دوزيام برومي ديزيام سيزيام كاتريام سانكيام ساتيام تروازيام. دونك هاد العود مالغري الخساره ديالو مع الويت ومع الكنز اللي خديناهم ك اوتسايدر غدا غادي ناخدو لكم ك توكار. Donc le numéro 16 c'est un tokar pour moi. هكا نكونوا الاخوان ختمنا الكينتي ديالنا وساليناه 8 نويمرات بين فافوري اوتسايدر توكار و3 نويمرات بقاو لنا في اتونسيون اللي تخسر عليهم 12 درهم. دونك خدينا كفافوري 13 جوج كاوتسايدر 15 8 5 كتوكار 4 9 16 وفي اتونسيون 3 7 10. Pour les étrangers à la côté favori c'est 13 2, à la côté outsider c'est 15 8 5, à la côté tokar c'est 4 9 16 et attention 3 7 10. هكا نكون ختمت الكينتي ديالي وساليتو. كان معكم جروب اونلي كين تي في. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا بارطاجيو مع صحابكم واللي باقي ما كليك على لا توش ابوني كليك عليه وفعل الجرس باش توصل بجميع الجديد ديالنا. الله يعاونكم الاخوان وبون شونس. كنتمنى كلشي يقدر يتخلص معايا غدا.